اف باهوزا دجوار جناو باجاروکه باغوز رادبه. لوی بیابانا نزیکی باغوزه خونا ریخستنا داعشه تجناو برن. شبیگها داویل روشهلات فراته یا ریخستنا گوناو دولتا اسلامی الخوا کربو به هزاران کسین گوکارین خورزگار بکن لوی بیابانه تین کوم کرن. هزین حسده لور جن و میران جهف جدا دکن. پشکنینک سرطایی لناسنامه تشت و کلوپلین بوان را تکرن. دناوا ولهی امروان دا زحمت زوبزو چکدار و آلیگرین داعشه ج سویل و رهینین دولتا خلافتا هروی بین جدا کرن. تواهیا جنین داعشه سر و روین خوا دنخمینن. لهن جوان هزر و بیرن خوا و ناشرن. و لپیش کامرا و مایکن مدیاکار و روزنامه‌وانان به اشکرایی پیداگیری و پیبندبونا خوا به داعش رادگهینن. نفشکی گوتوه بیر و باورین داعش لمجیه وی هاتیا آویتن و چاندن. جنین آماده کو ببن پروردکارن وی نفشی و نفشین بین لسر ریا داعشه. و شانین رازای و وشارتی ین داعشه دناو ریزن خلکه دا کو دبا ده هر درفتک گنجاو دا جخو هشیار ببن. او هر سستون مطرسیا جنو و درکتنا ریخستنین تندروتر و رادیکالتر دکا کابوسکا راستقین. او دتنه خوک دلسوزن و ریخستنه نشان ددن. لیبله سوزا پروردکرنا نفشان لسر ریا جهاد ددن. ام درکتن دا کو ام نفشکینو پرورده بکن کو سرکشیا مجاهدان بکن. اگر زلامین ما مرن جنین ما نمرنه. امی وی نفشی و نفشه بجوکتر و مازنتر جی پرورده بکن حتی کو بإذن خوده ببن مجاهد. افجی کسکی اولدار و باورمنده. لی او اولداری و باورمندی خوا جبو آلیکاریا وان کساب کاردینه گوبشک مزن جوان وی و هف اول و هف باورن وی وکا گاور ده هجمرن و خوینا وان حلال دکن. ما بهتری 22,000 کسان دیتنه کو داعش لباغوزه بجیشتنه. ما چاره سریج بو بهتری 4,000 کسان پیشکش کرد. پرانیا وان 4,000 بریندار زاروکن. پر بچوکن گله دسری وان ده بردابون. مجی وان درکت بو. بریندار بون. گرچکین وان هاتبون درخستن. دمرن و مجی نکاری بوان رزگار بکن. لروجهلات فراته باغوز بگها داوی یا داعشه. باغوز گندکی سرب دورا سوسا یا هرما البو کماله. او بسر پارزگها دیرزوره لروجهلات سوریه. باغوز 110 کیلومتریان لروجهلات باجار دیرزوره. او باجاروک تنه 7 کیلومتریان جسینور هفبش دنافبرا سوریه و عراق ده دوره. بریا کو داعش باغوز کنترل بکه تنه نزیکا 7,000 کس لینشته جیبون.
جده مها ایلونا 2018 و اپراسیونا جنافبرنا داعش لروجهلات دیر زوره جعالیه هزن حسده و دست بکر بو. روج بروج روبر دولتا خلافت برتنگ دبو. حتی که او دناوا باجاروک الباغوز دا هات دور پیچ کرن. هجمارا مزن آسویلان هبونا هجمارا که مزن جدیلن دست چکدارن داعش دا هوکارک بو که اپراسیونا کنترول کرنا باغوزه چند جاران بی راگرتن. همان صدمه جی هشت بو که فرماندارن هزن حسده نکاربن دمک جبو کنترول کرنا وی باجاروکی دست نشان بکن. ام نکارن زلال بیجن کیان روزی چونکه حیانی ام و انسان هندر د جیان دکن اف مدینه هندر د وک مرتون زندی تب کارانم خلاص نکن ام نکارن بیجن چند روز مره گرکن. جدما دور پیچ کرنا چکدارن داعش ود ناو بشک باغوزه دا بده هزاران کس جناو باجاروک ناوبوری درکتنا. دناوان دا سویل شروانن کو دیل هاتبون گرتن گردی و زندانی جی هنا. لید همان دمه دا بصدان چکدارن داعش جی هنا. او چکدارن که حتی نها برسوا بانگوازیا خورا دستگرنه ندانه لبندی وی چارن ویسنه که هزین هف پیمانیان آف دولتی و شروانن حسده دل سر آنیاوان بنویسن. البته دما او انسان همیشه درکتن بدین درکتن یعنی چتند هندر دبیم دی چاریوانه یا شر بکن یا زی امی وان خواهد تسلیم بکن. پرورده یا 5 سالان که بوان زاروکان هاتیه کرن و بیر و باورین هزری ین داعشه که تمنه هری هستیار ده دناو مجی و درون آوان ده هاتنه چاندن ده ببن مطرسیه کمزن لسر جواکن تواهیا نافچه. جبو رزگار کرنا وان زاروکان و هر وها رزگار کرنا جواکش گف و مطرسیه نوان پیوسته او جنوب بین پرورده کرن و هشیار کرن. شواكي وصى بهنا ورگرتن الجهة كي تايبت كو جاركا دي ريفورما كي بو تشيب كان افا بو هزر كرنا وانا و جاركا دي افان برهف بكن كوبشنا جيانو كمالاتي دا و هزرت وانا بهنا گوهارتن. ولاتن جیهانه ده چارچوویا هف پیمانیان آف دولتی ده دناوا 4 سالان ده به میلیاران دلار لسر شر ریخستنا داعش خرج کرن. انجام ده داعش وکی دولت هات جناف برن. لی پرسگریکا مزن هین مایا. پیوستیه که بهتر به آلیکاریا هزن ناف دولتی دقوناغا بیده هیا. بارگرانی و مطرسیا اولهی و ایدئولوژی آلیه وان هزارن داعشین گرتی و مالباتن وان و درست دبا. جبرگو پرسگریک وکا کوچاف دیر دبیجن نتهنه بنان و آفکرنا وان کسانه. لیبله پرسگریک بهشتنا وان داعشیانه و پیوستی زاروکن وان به پرورده هیا هر وها پیوستی میر و جنین وان به دادگه کرنه هیا. يعني اف براستی پزگکی بخورتینی هجمارا که اولو مزن از باورم دگلک قادادت دگلک جهادا جی پزگکی بخورتینی يعني بانگا مک جهاد في آلیده وکا سازین میری ببریا خوصر بانگا مک سازین نافنتوی هم جي سازين انبجن آلين دولة نافنتوي هم جي سازين نافنتوي يجبو مثلا هم ما في مروفا هم مثلا داداوانا دادقها دادمندي يا لاهاي
يعني اف مداخله چه ببن مینن کو داعشê di erdê de çandibûn û li şûna xwe hiştibûn li ser destê şervanên Hesedê tên pûçkirin. Lê mînên metirsîdartir ên ku Daişê di mejiyê nifşekî de çandine dê çawa bêne pûçkirin. Ji destpêka operasyona kontrolkirina Baxozê ve hojberî sê mehan ve dest pê kiribû, nêzî 6,000 kes ji wir reviyane. Gihiştine deverên li jêr destê hêzên Hesedê. Piraniya wê xelkê sivîl in. Lê di nav de jî hejmarek mezin cekdarên rêxistina Daişê derketine. Ev şer li Baxozê şerê dawî yê hêzên Hesedê li dijî Daişê ye. Li Rojhilatê Feratê êdî bostek xak li jêr destê vê rêxistinê namîne.